پھٹ پھٹ تے ولدے پھٹ تھی ڳئے۔ لفظ تکرار۔ پھٹ پھٹ تے ولدے پھٹ تھی ڳن۔ لڳی دیر نی وت جھٹ پٹ تھی ڳن۔ ایویں آپڑ غت اچ مست میکوں ݙکھ زورے نال اٻٹ تھی ڳن۔ بے شک محل جگیر نہ ہووے، ڳل وچ سوہݨی لیر نہ ہووے، غربت ہووے کوئی ݙر کائنی، بندہ بے ضمیر نہ ہووے۔ ݙوہڑا ہے جو ݙکھ غیر کرن کوئی ݙکھ کائنی۔ ݙکھ غیر کرن۔ چار دیوارے تے کھڑے ہیں، خیال ٻیا کرتے ہیں، ڳالھ ٻئی ہے ہݨ۔ ݙکھ غیر کرن کوئی ݙکھ کائنی، کرے گھر دا فرد تاں ݙکھ لڳدے۔ ݙکھ غیر کرن کوئی ݙکھ کائنی، کرے گھر دا فرد تاں ݙکھ لڳدے۔ جیڑھا درد سڄݨ دے سݨ پاوے، نہ ونڈے درد تاں ݙکھ لڳدے۔ ݙکھ غیر کرن کوئی ݙکھ کائنی، کرے گھر دا فرد تاں ݙکھ لڳدے۔ ݙکھ غیر کرن کوئی ݙکھ کائنی، کرے گھر دا فرد تاں ݙکھ لڳدے۔ جیڑھا درد سڄݨ دے سݨ پاوے، نہ ونڈے درد تاں ݙکھ لڳدے۔ جیڑھی پئے توں، سوئی جو صحیح بولدا پیاں، جیڑھی پئے توں مست کرے پردہ، اونویں رہ بے پرد تاں ݙکھ لڳدے۔ گھر دا ٻیلی گھر وچ ٻہہ تے بری نظر تاڑے ہاں دا ساڑے۔ گھر دا ٻیلی گھر وچ ٻہہ تے بری نظر تاڑے ہاں دا ساڑے۔ ہر ہر ویلے کر کر ہووے رل وسدیاں وچ پاڑے ہاں دا ساڑے۔ اوئے پتر حقیقی سامݨے تھی کھڑ ݙیوے جواب کراڑے ہاں دا ساڑے۔ دل مست ارمانی ٻہوں تھیندے جے راکھا مال اڄاڑے ہاں دا ساڑے۔ شعراء کرام میں کم از کم ست اٹھ شعراء کرام دے کلاماں تے میں جرح ݙتی ہے۔ میں کہیں شاعر کوں کائنی سݨیا جو کہیں شاعر نے کہیں تے جرح ݙتا ہووے۔ اگر میݙے او جرحاں دے وچ کوئی غلطی ہووے تاں میں کلام لکھݨ چھوڑ ݙیساں۔ کیا بات، بہت۔ میں عظیم شاعر نہیں، عمر دے تقاضے نال میں پراݨا شاعر ہاں۔ کیا بات۔ لوگ آہدن شعراء کرام وی، شاعر وی، گلوکار وی، بوچھݨ ݙوری دا پتناں تے لوڑیاں۔ کیا بات۔ یہ کیا ہے؟ میں آہداں میݙی دھی، میݙی بھیݨ، میݙی اماں، بوچھݨ ہک سر دی کڄ ہئی، ایندی لاج رکھ، نہ کمر تے ٻدھ، نہ ڳل وچ سٹ، نہ ہتھ لٹکا، صرف سر دی کڄ ہئی۔ کیا بات۔ جے کمر تے ٻدھیو، ہتھ لٹکایو، مونڈھے تے رکھیو، اے ول تیݙے کئی ٻئے خیال ہن۔ نہیں، میں آہداں من آکھیا بوچھݨ سر تے پا۔ من آکھیا بوچھݨ سر تے پا، تیݙے سر دا اے نگران تھیندے۔ جے بوچھݨ سر نہ پاتو ول میݙے مدنی دا فرمان تھیندے۔ اوندے سر تے رحمت نہیں تھیندی، اوندے سر قابض شیطان تھیندے۔ ہک مس نکی جئی غلطی وچ خود سوچ کیݙا نقصان تھیندے۔ من آکھیا، میری اماں، میری بھیݨ، من آکھیا، من آکھیا بوچھݨ سر تے پا، تیݙے سر دا اے نگران تھیندے۔ جے بوچھݨ سر نہ پاتو ول میݙے مدنی دا فرمان تھیندے۔ اوندے سر تے رحمت نہیں تھیندی، اوندے سر قابض شیطان تھیندے۔ ہک مس نکی جئی غلطی وچ خود سوچ کیݙا نقصان تھیندے۔ نہ کمر تے ٻدھ، نہ ڳل وچ سٹ، نہ ہتھ لٹکا، تیݙی عزت ہے۔ نہ کمر تے ٻدھ، نہ ڳل وچ سٹ، نہ ہتھ لٹکا، تیݙی عزت ہے۔ ہئی سر دی کڄ، رکھ لاج ایندی، نہ لڄ لڄوا، تیݙی عزت ہے۔ رکھ عزت بابے ݙاݙے دی، کر شرم حیا، تیݙی عزت ہے۔ من مست میݙی ہیں بوچھݨ کوں، سر سر تے پا، تیݙی عزت ہے۔ من مست میݙی۔ ایجھا حضرت عشق نے دھک مارے، ہݙ چچرے تھی کتھ کتھ ول پئے۔ ایجھا حضرت عشق نے دھک مارے، بخاری صاحب، ایجھا حضرت عشق نے دھک مارے، ہݙ چچڑے تھی کتھ کتھ ونڄ پن، کئی اتھ ونڄ پن، کئی اتھ آ پن، ہک ٻئے توں کر وتھ وتھ ونڄ پن۔ ہر ٹکڑا خاک اچ خاک تھیا، کھڑ کون ݙسے اتھ اتھ ونڄ پن۔ جے مست سڄݨ آ ڳولے خود، ہݙ ٻول پچھن جتھ جتھ ونڄ پن۔